أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الأضداد الأربعة. تۆت دانە زىتلەر. تۆت دانە زىتچۇ بار، مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. يەنى تۆت دانە زىت دېگەن، يۇقىرىدا بىز تۆت دانە نېمە قىلىپ بولدۇق؟ ئوقۇپ بولدۇق. يەنى ئۇ نېمىتى؟ يەنى زاھىر، نەس، مۇپەسسەر، مۇھكەم دېگەن مۇشۇنى نېمە قىلدۇق؟ ئوقۇدۇق. ئەمدى ھازىرقى ئوقۇيدىغىنىمىز مۇشۇ تۆتىنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ زىتتىچۇ بولغان بولىدۇ. ئەمدى ئاندىن كېيىن مۇشۇ تۆت ئۈچۈن باردۇر. يەنە بىر دانە تۆتى باركەن. مانا زىت كېلىدۇ بۇ تۆت دانە، يۇقىرىدا بىز ئوقۇغان، تۆتكە زىت كېلىدىغان يەنە بىر دانە نېمە بار؟ زىت بار. بۇمۇ نېمە؟ مانا بۇ مۇھىم. مانا قۇرئانى كەرىمنى، ھەدىس رەسۇلۇللانى چۈشىنىشتە بۇ بەك نېمە ئۇ؟ مۇھىم دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن يۇقىرىدا بىز ئوقۇغان ھېلىقى زاھىر دېگەننىڭكى زىتتى خەپىيدۇر. زاھىر دېگەن نېمە؟ ئاشكارا. خەپىي دېگەن نېمە؟ مەخپىي، يوشۇرۇن دېگەن گەپ. ۋە نەسنىڭكى زىتتى نېمىدۇر؟ ئۇ مۇشكىلدۇر. يەنى نەس دېگەن نېمىتى؟ يەنى ما ئادەم ما گەپنى دېيىشتىكى مەقسەت مەن ماۋۇتى دېگەننى بىلدۈرسە، بۇ نەس بولىتى. ئەمدى ئۇنىڭكى زىتتى بولغان مۇشكىل بار. يەنى ما ئادەم ما گەپ نېمە ئۈچۈن دېگەندۇ؟ بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ دېگەندەك. ئەشكەلە يۈشكىلۇ، ئىشكال دەيدۇ، يەنى مۇشكىل. يەنى مۇمكىن ئەمەس، يەنى ئۇقۇش دېگەن گەپ. ۋە مۇپەسسەرنىڭكى زىتتى مۇجمەلدۇر. مۇپەسسەر. مۇپەسسەر دېگەن نېمە؟ ئەنە يۇقىرىدا بىز ئوقۇدۇق. يەنى ئىزاھ قىلىنغان، شەرھلەنگەن دەپ. ئۇنداق بولغاندىكىن ئىزاھ قىلىنغان ۋە شەرھلەنگەننىڭ ئۆزىنى مانا مۇتەكەللىمنىڭكى ئۆزى تەرىپىدىن نېمە قىلىنتى؟ شەرھلىنىتتى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى زىتتى بولغان مۇجمەل بار. يەنى ئۇ گەپنىڭكى ئۆزىنى نېمە ئىكەنلىكىنى مۇتەكەللىم بىر نەرسە دېمەيدۇ. بۇ نېمە ئۇ؟ مۇجمەل. يەنى ئەجمەلە، يۇجمىلۇ، ئىجمال دەيدۇ، يەنى جۇغلىنىپ، مۇنداق توپلىنىپ قالغان، ئۇنىڭ ئىچىدە نېمە بارنى ئۇققىلى بولمايدۇ دېگەن گەپ. ئەمدى مۇھكەمنىڭكى زىتتى نېمىدۇر؟ مۇتەشابىھتۇر. يەنى بىز يۇقىرىدا مۇھكەم دېگەن نېمە؟ يەنى مۇھكەم دېگەن گەپنىڭ ئۆزى مۇپەسسەرنىڭكى ئۆزىگە يەنە بىر تېخىمۇ ئوچۇق ئاشكارا قىلىدىغان، مانا مۇشۇنداق بىر لەپزىنىڭ ئۆزىنى مۇتەكەللىم تەرەپتىن ئەكېلىنىدۇ. مانا بۇ مۇھكەم بولۇپ، ئۇنىڭغا ھېچقانداق بىر ئۆزگەرتىش ياكى ئانداقمىكى، مۇنداقمىكى دەيدىغان گەپنىڭكى ھېچقانداق ئېھتىمالى يوق. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مۇھكەم دەيمىز دېگەنتۇق. ئانداق بولغاندىكىن يۇقىرىقى مۇھكەمنىڭكى زىتتى نېمە بولىدىكەن؟ مۇتەشابىھ. مۇتەشابىھ دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا تۆۋەندە ھەم كېلىدۇ. يەنى تەشابەھە يەتەشابەھۇ دېگەن بۇ شەبەھە يەشبەھۇ دېگەندىن نېمە؟ ئىشتىقاق. يەنى نېمە ئۇ؟ شىبھ. يەنى ئوخشاپ، ئوخشىدى دېگەن گەپ. يەنى ئوخشىدى دېگەن نېمە دېگەن گەپ؟ ما نەرسە، ما نەرسىگە ئوخشاپ قالدى. نېمىدە؟ سۈپەتتە، ئىللەتتە ۋە ھاكازا بىر نەرسە جىق تەرەپتە ئوخشاپ قالدى دېگەن گەپ بولدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مۇتەشابىھمۇ شىبھىدىن كەلگەن بولۇپ، يەنى ئۇ قۇرئانى كەرىمدىكى بەزى لەپزىنىڭ ئۆزى يا ھەدىسنىڭكى بەزى لەپزىنىڭكى ئۆزى مۇتەشابىھ بولۇپ، ئەمما بۇنىڭكى قايسى مەنىنى ئىكەنلىكىنى بىلىدۇ. لېكىن شۇ مەنىنى ھېلىقى لەپزى ئۇقتۇرسىمۇ، لېكىن مەنى ئېتىبارى بىلەن ھەم بۇنىڭغىمۇ ئېھتىمالى بار، ھەم بۇنىڭغىمۇ نېمىسى بار؟ ئېھتىمالى بار، ھەممە تەرەپكە ماڭىدۇ، ھەر تەرەپكە ماڭىدۇ. ھەر تەرەپكە ماڭغاندىن كېيىن، چۈنكى ما لەپزىنى ما يەردە دېيىشتە ھەممىسىگە مانا ئاشۇ يەرگە ھۆكۈمنى بېرىشتىكى ئېھتىمالى بولغاندىن كېيىن، ھەممىسى نېمە بولۇپ قالدى؟ قانى بۇ گەپنى، قانى ئاشۇ گەپنىڭ ئىچىدىن بۇ لەپزىنى قانى ئېتىراپ قىلىشىمىز، قانى ئاساس قىلىشىمىز، بۇ نېمە ئۇ؟ بىر-بىرسىگە ئوخشىشىپ قالدى. بۇنى ھېچ مەنە قىلىدىغان يەر يوق. بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مۇتەشابىھ. قۇرئانى كەرىمدە يەنە مۇتەشابىھ، تەشابۇھ دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. ئەمدى ئەنە، ھۇۋەللەزى ئەنزەلە ئىلەيكەل كىتاب، مىنھۇ ئاياتۇن مۇھكەماتۇن ھۇننە ئۇممۇل كىتاب ۋە ئۇخەرە مۇتەشابىھات دېگەن نېمە بار؟ ئەنە ئايەتچۇ بار. ئاشۇ يەردىكى مۇتەشابىھ دېگەن گەپنىڭكى ئۆزىچۇ مانا مۇشۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنى ھېچقانداق بىر ئادەم بىلىشكە نېمىسى يوق، بۇنىڭكى قۇدرىتى يوق. يا بۇ دۇنيادا بۇنى نېمە قىلالمايدۇ، بىلەلمەيدۇ. بۇنىڭكى قانداق ئىكەنلىكى ئۇ يەردە نېمە بولىدۇ؟ ئاشكارا بولىدۇ دەپ چۈشىنىمىز ئەمدى بۇنى. چۈنكى مۇتەشابىھ ئايەتلەردە شۇ. ئەمما قۇرئاننىڭ ئىچىدە، يەنى ئايەتنىڭ ئۆزىدە مۇتەشابىھ ئايەتلەر بار. ئەمدى قەلبى كېسەل بولغان، نىپاق بولغان كىشىلەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ وأما الذين في قلوبهم زيغ. قەلبى كېسەل بولغان، دىن، يەنى ئىمان ئۆزى رەسمىي قەلبى كېسىپ، يەنى ئۇ ئورۇن ئېلىپ بولمىغان كىشىلەرنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ تەشابۇھ، مۇتەشابىھ بولغان ئايەتكە ئەگىشىپ، شۇ نەرسىنىڭكى ئۆزىنى خەلق ئوتتۇرىسىدا يېيىپ، دەپ، مەن مۇشتاق قىلدى، نېمىشقا؟ مەن تەپسىر قىلىپ بېرىمەن، دەپ يەنە بىرسى ئاندىن كېيىن خەلقنىڭكى ئوتتۇرىسىغا پىتنە-پاسات، مۇشۇنداق خاتا چۈشەنچە بىر نەرسە تارقىتىش ئۈچۈن مۇشۇنداق قىلىدۇ دەيدۇ ئەمدى. بۇ نېمە ئۇ؟ مۇتەشابىھ. ئەمما ھەقىقىي مانا نېمىلەر ئالىم، ئۆلىمالىرىمىز ئىلىمدە رەسمىي وأما الذين في، وأما الذين دېگەن مۇشۇ ئايەتتە، وأما الذين في، يەنە، وأما الذين، نېمە، راسخون في العلم. يەنى ئىلىمدە رەسمىي چىقىپ كەتكەن كىشىلەر بولسۇن دەيدۇ. ھەممىسى ئاللانىڭكى دەرگاھىدىن كەلدى، بىز ئۇنى ئىشىنىمىز دەيدۇ. ئۇنى ئۇنداق مۇنداق دېمەيمىز، شۇنى ئىشىنىمىز، ئاشتاق شۇ دەيمىز. ھە، بۇ نېمە ئۇ؟ مۇتەشابىھنىڭكى قاتارىدىن. ئەمما مانا ھازىرقى كۈنىمىزدە دەۋاتقانلار قۇرئانى كەرىمدىكى مۇشۇنداق مۇتەشابىھ ئايەتلەرنىڭكى ئۆزىنى مەن ئۈستى توختىلىپ، ھەتتاكى مۇتەشابىھ ئايەتنىڭ ئۈستىدە توختالسىمۇ مەيلىغۇ، بىر نەرسە ئەرەبنى بىلىپ بىر قانچە يىل ياكى مۇنداق قىلىپ قالغان بولسا بىر گەپ. ھازىر بىزنىڭكى ئۇيغۇرنىڭ ئىچىدە ھەتتاكى ئەرەب تىلىنى بىلمەيدىغان، تېخى قۇرئانى كەرىمنىڭكى ئەرەبچىسىنى ئوبدان بىلالمايدىغان، ئوقۇشنى تېخى ئوبدان بىلالمايدىغان، ھەتتا بۇ تەرجىمىسىنى ئۆزىنى ئاران ئوقۇپ قالىدىغان. مەن ئوقۇدۇم دەپ، بىلدىم دەپ تېخى ئىلىمنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلنىڭ زىت، ئاشۇنداق تەرەپتىن ئالغان. مەن مانا ئىلىم دەپ شۇنى ئاتاۋاتقان مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە مانا قورقماستىن، خىجىل بولماستىن، ھەم پۈتۈن دۇنيانىڭكى ھەممىسى ئېتىراپ قىلغان بىر ئاساستا، ھەر ئادەم ئۆزىنىڭكى تەخەسسۇسىنىڭكى ئىچىدە گەپ قىلىش كېرەك، ئىش ھەرىكەت قىلىش كېرەك دېگەنگە ئۇنىماي، مانا بىز مۇسۇلمان ئۇيغۇرلار كەلگەن ۋاقىتتا بۇنى ئاختۇرۇپ، ھەتتا ئۆزى ياشاۋاتقان دۆلەتنىڭ ئۆزىدە مۇشۇ ھېچقانداق بىر نەرسە ئارىلىشالمايدۇ. مانا مۇشۇنداق قىلىدىغان بىر ھالەتچۇ شەكىللىنىپ قالدى. ھازىر كۆرۈۋاتىمىز. يا ئايەتنى ئوقۇمايدۇ ئەرەبچىسىنى، ئەمما تەرجىمىنى ئاپىرىپلا، ئايەت ئانداق دېدى، مۇنداق دېدى دەپ ئۆزىنىڭ كاللىسىغا كەلگەنچە، بۇ ئايەتنىڭكى ما تەرىپى مايا نېمە؟ مايا نېمە دېيىشكەن؟ قايا قارىتىلغان؟ دەپ ئوپئوچۇق بىر ئايەت بىلەسىز، مۇنداق دېدى، بىر تەرەپ تۇتۇۋېلىپ، ئۇنى ئۆزىنىڭ كاللىسىغا كەلگەن چۈشەنچە ھاسىل قىلىپ، مۇشۇنداق قىلىۋاتقانلارنى، مانا بىز قۇرئانغا نېمە قىلىمىز دەپ مۇشۇنداق قىلىپ كۆرۈۋاتىمىز. بۇ نېمە؟ ئۇ قەلبى كېسەل. بۇ ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مۇسۇلمانلارغا پايدا كەلمەيدۇ بۇلاردىن. زىيان، زەرەر. نېمە دېدى ئاللا تائالا؟ وأما الذين في قلوبهم زيغ. ئۇنىڭ قەلبىدە كېسەل، ئۇ كېسەل، كېسەل، مۇناپىق. خوش، ئەمدى بۇ پەسىلنىڭ ئۆزىدە نېمىنى توختىلغان بولدۇق؟ يەنى بىز يۇقىرىدا ئوقۇغان، مانا، زاھىر، نەس، مۇپەسسەر، مۇھكەمدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسىدىكى تۆت دانە زىتى باركەن. ئۇ قاۋۇ ئىكەن، ئۇ مانا خەپىي، مۇشكىل، مۇجمەل، مۇتەشابىھ دېگەن مۇشۇ نەرسىنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز ھازىر؟ توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئەمدى زاھىرنىڭكى مۇشكىل خەپىي ئىكەن. خەپىي دېگەن نېمە گەپ؟ يەنى خەپا يەخپى، خەپىيە يەخپا دەيدۇ، يەنى يوشۇرۇن، مەخپىي دېگەن گەپ. ئەمدى مۇشكىل دېگەن نېمە؟ ئەشكەلە ئىشكالى دېگەن ھېلىقى مۇشكىللىك، يەنى بۇنىڭدا ئېغىرچىلىق. يەنى ئەقلىي ئەمگەك ئارقىلىق بۇنى بىلىمەن دېسەم، ئادەم ئەقلىنى ناھايىتى ئىشقا سېلىپ، جاپا سېلىپ، ئانداق قىلغان بىر ئىش دېگەن گەپ بولىدۇ. مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مۇشكىل. مۇشكىل بولغان لەپزى دېگەن شۇ گەپ. ئاندىن ئۇنىڭدىكى خەپىي دېگەن نېمە؟ خەپىي، يەنى قۇرئاندىكى خەپىي دېگەن. پەس خەپىي، ئاندا بىر لەپزىدۇركى، مەخپىي بولدى مۇراد، شۇ لەپزى بىلەن مۇراد نېمە ئۇ؟ مەخسى. نېمە ئۇ؟ مەخپىي. نېمە سەۋەب بىلەن؟ بىر ئارىزنىڭكى سەۋەبى بىلەن. ئەمدى قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللاھدا بىر لەپزى بار. بۇ لەپزىنىڭ ئۆزى مەخپىي بىر لەپزى. مەخپىي بولۇشتا زادى ئۇنىڭكى لۇغەت مەنىسى بار دېگەننى بىلىدۇ. لېكىن ما گەپنى ما يەردە دېيىشتە، ما مۇتەكەللىمنىڭكى ما مۇرادى نېمە؟ ياكى بولمايدۇ، ما لەپزىنىڭكى ئۆزى قايسى مەنىنى بىلدۈرىدۇ؟ مانا مۇشۇنداقچۇ نېمىلەر بار؟ گەپلەر بار. بۇنىڭكى ھېلىقى مەخپىي ئىكەنلىكى ئۆزىنىڭكى ھېلىقى لۇغەت مەنىسىدە ئەمەس، ئۇنىڭكى سىرتىدىكى بىر ئامىلنىڭكى، ئارىزىي بىر سەۋەبنىڭكى ئۆزىدىن، ئايادا ما گەپنىڭ مۇتەكەللىمنىڭ دېگەنلىكىنىڭكى ئۆزىدىن نېمە مەقسەت دېگەن ئۇقۇلۇنمايدۇ. ئەمەس، سىيغە جەھەتتىنچۇ ئەمەس. يەنى، ئانىڭكى لەۋزىسى لۇغەتتە زادى بىر مەنىنى ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. لېكىن ئۇ مەنىنى بىلدۈرسىمۇ، بۇنى دېيىشتىكى مۇتەكەللىمنىڭكى مەقسىتى، ما گەپتىكى ئادەم مەقسىتى نېمە؟ بۇچۇ يوشۇرۇن. ئۇنى نېمە قىلغىلى بولمايدۇ؟ ئۇققىلىچۇ بولمايدۇ. مانا بۇ، مانا بۇنىڭكى مىسالى، ئاللا تائالانىڭكى «ۋەسسارىقۇ ۋەسسارىقەتۇ فەقتەئۇ ئەيدىيەھۇما» دېگەن نېمىسىدۇر؟ مانا سۆزىدۇر. خەپىينىڭ مىسالى مۇشۇ ئايەتتە مانا نېمە؟ خەپىي بولغان ئايەت دەيمىز. ئەمدى ئوغرىلىق قىلغان ئەر، ئاياللار، مانا بۇ ئىككىسىنىڭكى قولىنى نېمە قىلىڭلار؟ كېسىڭلار دېدى. بۇ نېمە ئۇ؟ بۇنى ئاللا كېسىڭلار دېدى. ئوغرىلىق قىلغان ئادەمنىڭكىنى دېدى. زادى ئوغرىلىق قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزىنى بىز، مانا، ئەرەبچىدە سارىق، ئۇيغۇرچە نېمە؟ ئوغرى دېگەن گەپ. زادى بىلىدۇچۇ، ھەممە ئادەم بىلىدۇ. ھەممە ئادەم نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. مانا مۇشۇ ئىشنى بولۇپ قالسا، قولىنى نېمە قىلىۋېتىڭلار؟ كېسىۋېتىڭلار دېدى. ئەمدى قولنى كېسىۋېتىش، ئاپىرىپ ئوغرىلىق بىلەن كەسمەيمىز. بۇنىڭ نېمىسى بار؟ بىر قانچەيلا، نېمە، ساقچىلار تەپتىش مەھكىمىدە بۇنى تەكشۈرۈپ، رەسمىي ئېنىقلاپ، ئاندىن كېيىن قىلىپ، ئۇ چاغدا ئۆزى ئىقرار قىلىشى ياكى تۆت ئادەمنىڭ ئۆزى گۇۋاھلىق بېرىشى، ئالدى دېگەننى ئۇقۇپ، مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. ئاندىن كېيىن ئۇ مالنىڭ ئۆزى قانداق مالتى؟ مۇنداق قىلىپ قويغان مالمۇ ياكى ئېلىپ قاچتىمۇ يا ئانداق بولدىمۇ، مانداق بولدىمۇ دەيدىغان بىر مۇنچە نېمىلەر بار، شەرتلىرى بار. شۇ شەرتلىككە ئاساسەن ئوغرى دېگەن ئاش گەپكە چۈشكەن بولسا، شۇ شەرت تېپىلىپ، ئاندىن كېيىن بۇ قولنى كېسىمىز. ئاپىرىپ ئوغرىلىق قىلىپ ھەممە نەرسە كەسكىلى بولمايدۇ. شۇڭا، چۈنكى بۇ ئايەتنىڭ ئۆزى زاھىردۇر، سارىقنىڭكى ھەققىدە زاھىر. يەنى ئايەتنىڭ زاھىرىغا قاراپ، ھە، ئوغرىلىق قىلغان بولسا قولنى كېسىدىكەنمىز. بۇ ھەممە ئادەم بىلدى بۇنى، ھېچقانداق مەخپىيەتچىلىك يوق. لېكىن مەخپىيدۇر، يانچۇقچى ۋە قەبرىنى كولاش، كولىغۇچى بولغان ئوغرىنىڭ ھەققىدە نېمە ئۇ؟ مەخپىي. ئۇنىچۇ ئۇققىلى بولمايدۇ. بولمىسا، ئوغرى دېگەن نېمە؟ ئوغرى دېگەن، يەنى ئوغرىلاپتۇ دېگەن، بىر مالنىڭكى ئۆزىنى بىر ئادەم ساقلاپ قىلىدىغان بىر مالكەن. شۇ مالنىڭكى ئۆزىنى مالنىڭكى ئىگىسى ئۇقمىغان يا كۆرمىگەن يوق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداقلا ئوغرىلاپ كەتكەن بولسا، يەنى ئېلىپ كەتكەن بولسا، ئاشۇ ساقلانغان، مۇنداق قۇلۇپ سېپىپ، مۇنداق ئەتراپنى ئېتىپ، مۇشۇنداق قىلىپ قويىدىغان يەر ئەمدى. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ بۇ ئوغرىلىق بولىدۇ. ئەمدى تەررارچۇ؟ تەررار دېگەن نېمە؟ تەررار دېگەن يانچۇقچى. يانچۇق نېمە؟ بۇ يانچۇقنىڭكى ئۆزىدە، بۇ پۇلنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بىر ئادەمنىڭ يانچۇقىدا تۇرىدۇ. تۇرغاندىن كېيىن ئاپىرىپ بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا، نېمە قىلىدىغان گەپ؟ ئۇنى يانچۇقىنى يېرىپ، كېسىپ، ئۇ يەردىن شۇ پۇلنى ئالىدىغان گەپ. ئالغاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مالنىڭكى، بۇنىڭكى ئۆزى ئوغرى ئوخشاپ قالسىمۇ، لېكىن بۇنداق قىلىپ خەقنىڭكى مېلىنى ئېلىۋالغان ئادەملەرنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا نېمە دەيدۇ؟ ئۇنى تەررار دەيدۇ. بىزنىڭ ئۇيغۇر تىلىدىچۇ يانچۇقچى دەيمىز. ئاندا ئۇنىڭكى بۇنى نېمە دېمەيدۇ؟ ئوغرى دەپ ئاتالمىدى. ئاندا ئۇنىڭكى ئوغرى دەپ ئاتالمىغاندىن كېيىن، شۇڭا بۇ يەردە يانچۇقچىنىڭكى ئۆزىنىڭكى، مانا بۇ نېمىگە كىرىشتە مۈشكۈل. نېمە بۇنىڭدىچۇ مەخپىي. كىرەمدۇ، كىرمەمدۇ دېگەنلىك بۇنىڭ نېمە بار؟ ئىختىلاپ بار. شۇڭا بەزىلەر كېسىمىز دەيدۇ، بەزىلەر كەسمەيمىز، باشقا تەرىقە قىلىمىز، دەيدۇ ئەمدى. يەنە بىرسى ئەمدى نەبباش. نەبباش دېگەن، مۇشۇ قەبرىنى ئەمدى ھېلىقى دەپنە قىلغان ۋاقىت ئۆزىدە، دەپنە قىلغاندىن كېيىن شۇ قەبرىنى كولاپلا، ئاشۇ يەردە ھېلىقى كېپەنلىگەن، ئۇ رەخت بىر نەرسە كېرەكنى ئاشۇ ئېلىپ قېچىپ كېتىدىغان گەپكەن. بۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ نەبباش دەيدۇ. نەبباش دېگەن گەپنىڭ ئۆزى بولمىسا ئوغرى بىلەن ئوخشاش. ئۇمۇ شۇ خەقنىڭ مېلىنى ئېلىپ قاچتى ئەمدى بۇ. لېكىن بۇنى سارىق دېمەيدۇ ئەرەبچىدە. ھەم بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ ئۇنى ئوغرى دېمەيدۇ. ئوغرى دەپ قىلساقمۇ، لېكىن ئۇ بەلكى باشقا بىر ئىسىم بار. ئەمما شۇنىڭدەك ئەرەب تىلىدا باشقا بىر ئىسىم بار. ئۇ قاۋۇ؟ نەبباش. ئەمما ئىككىسىنىڭ نېمىسى ئوخشاش قالسا، لېكىن بۇنى نەبباش دېگەندىن كېيىن، بۇ نەبباشنىڭكى ئۆزى ھەم تەررارنىڭكى ئۆزى، مانا سارىق دېگەن ئايەتنىڭ ئىچىگە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ بۇ نېمە ئۇ؟ مەخپىي. مەخپىي بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا، بۇنىڭدا نېمە بار؟ ئۇنىڭدا ئىختىلاپچۇ بار. بۇنىڭدا نېمە بار؟ بۇنىڭدا ئىختىلاپچۇ بار. بەزىلىرى ئۇنىڭكى نېمە قىلىمىز؟ ئۇنى كېسىمىز، دەيدۇ. بەزىلىرى ياق، ئۇنى كېسىشكىچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى تەررارنىڭكى ئۆزىدە بۇ سارىقنىڭ ئىچىگە كىرەمدۇ تەررار دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇنىڭ ئىختىلاپ باركى، بۇنىڭدىمۇ تەررار دېگەن گەپنىڭكى ئۆزىدە، ئوغرىدىمۇ زىيادە بىر ئىش بار. ئۇنداق بولغاندىكىن بىز ھەنىپىي مەزھەپتە بۇنىڭكى ئۆزىنى سارىقنىڭ ئىچىگە كىرگۈزۈپ، بۇنىڭ ئۈچۈن نېمە دەيمىز؟ قولىنى كېسىمىز دەيمىز. ئەمدى نەبباش كەلگەن، باشقىلار ئۇنداق دېمەيدۇ. نەبباش كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ ھېلىقى ئوغرىلىقتىن ئىبارەت بولغان يا رەسمىي ئوخشاپ كەتمەيدۇ. ئۇنى ئاپىرىپ بۇ يەردە ساقلاپ قويمايدۇ، يا نېمە قىلمايدۇ، پەقەت ئادەت شۇ، كۆمۈپ قويۇش. ئانداق بولغاندىكىن بىر تەرەپتىن ئوغرىغا ئوخشايدۇ، يەنە بىر تەرەپتىن ئوخشىمايدۇ. ئۇنىڭدىن كېيىن مەخپىي، ئۇندىن كېيىن بىز ئۇنىڭ ئۈچۈن ئۈستىگە كىرگۈزمەيمىز. بەزىلەر ياق، شۇنىڭ ئىچىگە كىرگۈزۈپ، بۇنىمۇ كېسىۋاتىمىز قولىنى دەپ دەيدۇ. بۇ ئىختىلاپ بولغان مەسىلىنىچۇ شۇ. ئەمدى شۇنىڭغا ئوخشاشتۇر. مانا ئاللا تائالانىڭكى ئەززانىيەتۇ ۋەززانى دېگەن ئايەت ئاشۇنداق نېمە بۇنىڭكى ھۆكمى، يەنى، زاھىر. ئەمما يەنە بىر ھۆكۈم بار. يەنى بۇ ئايەت زاھىردۇر زانىينىڭكى ھەققىدە. يەنى زىنا قىلغان، يەنى ئەر-ئايالسىز، يەنى نىكاھ قىلمىغان بىر ئەر-ئايال ئاشۇنداق زىنا قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا نېمە دەيدۇ ئاللا تائالا؟ مانا ئۇنىڭكى ئەززانى ۋەجدە فەجلىدۇ كۇللە ۋاھىدىن مىئەتە جەلدە. ھەر ئىككىلىسىنى، ئۇ زىنا قىلغۇچى ئەر-ئايال ھەر ئىككى توي قىلمىغانكەن، شەرئىي تەرەپتىن توي قىلمىغان بولسا، ھەر ئىككىلىسى مۇشۇنداق زىنا قىلىپ قالغان بولسا، يا تۆت ئادەم شۇ ئىشنى ئەينەن كۆردۈم مەن دەپ گۇۋاھلىق بەرگەن بولسا، يا ئۆزى ئىقرار قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئۇنىڭ 100 دەررىچە ئۇرىمىز. بۇ ئايەتنىڭ ھۆكمى شۇ. بۇ نېمە ئۇ؟ زانى. زانى دېگەن نېمە دېگەن گەپ؟ زانى دېگەن گەپنىڭ ئۆزى ئەر-ئايال بولمىغان، يەنى ئالدىم تەگدىم دەپ نىكاھنىڭ شەرتلىرىنى مۇنداق قىلماي، مانا ئاشۇنداق يېقىنداشلىق قىلغاننىڭكى ئۆزىنى زىنا دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ ئەمدى. زىنا دەپ ئاتىغاندىكى بۇ زادى زاھىر. لېكىن مەخپىيدۇر لۇتىنىڭكى ھەققىدە. يەنى قانداق قىپتۇ؟ لۇتى بەچچىۋازلىق قىپتۇ. بەچچىۋازلىق قىلغان بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇمۇ ھەر ئىككىلىسى ئەنە زىناغا ئوخشاش، بىر ئىشنى قىلىدۇ ئەنە. قاندىكىن ھەر ئىككىلىسى لەززەت ھاسىل قىلىمەن دەپ، ئەر-ئايال مۇشۇنداق لەززەت، شەھۋەت ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھېلىقى مەنى ھەر چىقىدۇ، ئەنە بۇنىڭدىنمۇ چىقىدۇ. بۇ تەرەپتىن ئوخشاپ قالدى. لېكىن بۇنى نېمە دېمەيدۇ؟ ئۆرپ-ئادەتتە زانى دېمەيدۇ. بۇنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ لۇتى. بۇنى نېمە دەيدۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا؟ بەچچىۋاز دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇنى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ لۇتىنىڭكى ئۆزى بەزىلەر دەيدۇ، شۇڭا بۇنىڭ ئىختىلاپ جىق. مۇشۇنداق لۇتى قىلغان ئادەمنىڭ ئۆزىنى، بەچچىۋاز قىلغان ئادەمنىڭ ئۆزىنى بەزىلەر دەيدۇ، شۇ تامنى باستۇرۇپ ئۆلتۈرۈۋاتىمىز. بەزىلەر دەيدۇ، ئەڭ يۇقىرى يەرگە ئەچىقىپ، تاغدەك ئەڭ ئېگىز بىناغا ئەچىقىپ تاشلاپ ئۆلتۈرىمىز. بەزىلەر تامغا بوستۇرۇپ ئۆلتۈرىمىز. بەزىلەر ئوت، نېمە قىلىپ بۇنى ئوتتا كۆيدۈرۈپ ئۆلتۈرىمىز دېگەن مۇشۇنداق نېمە بار؟ كۆز قاراشچۇ بار. چۈنكى نېمىشقا؟ چۈنكى بۇنى زىنا دېمەيدۇ-دە ئەمدى. زىنا دېمىگەندىكىن، ئەگەر زىنا بولغان بولسىغۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيمىز بۇنى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زىناغا ئوخشاش ئاپىرىپلا بۇنى ئۆلتۈرىمىز، دەررە كېسەك، نېمە قىلىپ، چاما كېسەك قىلىپ دەيدىغان گەپ. ئەمدى دېگەندىكىن، شۇڭا بەزى ئۆلىمالار بۇنى زىناغا ئوخشاش، بۇنى چالما كېسەك قىلىپ، مۇشۇنداق ھۆكۈم قىلىمىز دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ ئىختىلاپچۇ قىلىنىدۇ. بۇ يەردە ئىختىلاپ بولۇشى نېمە؟ چۈنكى ئۇنى لۇتى دەپ ئۆرپ-ئادەت دېگەندىكى زانىنىڭ ئىچىگە بەزى ئۆلىمانىڭ نەزىرىدە ئۇ ئىللەت ئوخشىغاندىكىن، ئوخشات دەپ، بەزىلەر ئۇنى كىرمەي، باشقا ئىسىم بار دەپ، ئۇنى كىرمەي دەپ باشقا ھۆكۈمچۇ قىلىدىغان گەپ. بۇ نەدىن چىقتى؟ مانا لۇتى ھەققىدە كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ مەخپىيەتلىكچۇ، يوشۇرۇنچۇ چىقىپ قالدى. ئەمدى، ۋە ئەگەر قەسەم قىلسا بۇ ئادەم نېمە دەپتۇ؟ يېمەيدۇ بۇ ئادەم، پاكىھەنى يېمەيدۇ دەپتۇ ئەمدى. پاكىھە دېگەن نېمە؟ يەنى مېۋە. مېۋە يېمەيدۇ دەپتۇ. مانا بۇ گەپنىڭ ئۆزى زاھىردۇر. ئانداق بىر نېمەسىكى تەپەككۇھ قىلىنىدۇ ئۇ نەرسە بىلەن. يەنى تەپەككۇھ قىلىنىدۇ دېگىنى، يەنى ئۇ نەرسىنى يېيىش ئارقىلىق بىر لەززەت ھاسىل قىلىدۇ. يەنى تاتلىق بىر، ئۆزىگە تاتلىق بىر شېرىن بىر نەرسە بار. بۇ مېۋىنىڭكى ئالاھىدىلىكى شۇ. بولمىسا بىر يېمەك بۇمۇ. بۇ يەردىن كۆزىدە، مانا ئاشنىكى زادى ئاش تەپەككۇھ قىلىنغان مېۋىدەك ئادەمگە لەززەت بېرىدىغان، مۇنداق بىر يەڭگىل، مۇشۇنداق بىر نەرسە ئۆزى بۇ زاھىر. لېكىن مەخپىيدۇر. ئۈزۈم ۋە ئانارنىڭكى ھەققىدە نېمە ئۇ؟ مەخپىي. ئەمدى پاكىھەنىڭ ئىچىگە ئۈزۈم بىلەن ئانار كىرەمدۇ، كىرمەمدۇ؟ بۇنىڭدا ئەرەب مىللىتىنىڭكى ئۆزىدە بۇنىڭدا ئىختىلاپ باركەن. شۇڭا بۇ ئادەم دەپتىكى، مەن پاكىھە يېمەيمەن دەپتۇ. مەسىلەن، پاكىھە، مەسىلەن، سەمەر دەيمىزغۇ، مېۋە دېگەن گەپ. ھەم پاكىھە دېگەن، مېۋە دېگەن ئام، پاكىھە دېگەن ئۇنىڭدىن سەل خاسراقكى، يەنى ئادەمگە لەززەت ھاسىل قىلغان، تىلنى مۇنداق قورۇپ ياكى لەززەت تاتلىق مۇنداق قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزى، مۇنداق نەرسىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ پاكىھە بولىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۆرپ-ئادەتتە، ئەرەبلەر ئۆرپ-ئادەتتە پاكىھەنىڭ ئىچىگە ئانار بىلەن بۇ نېمە كىرمەيدىكەن ئەمدى؟ ئۈزۈم كىرمەيدىكەن. ئەمما بىزنىڭ ئۆرپ-ئادەتتە كىرىدۇ. بۇ يەردە بىز ئەرەبچە گەپنى قىلىۋاتىمىز. ئەمدى ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ئۆرپ-ئادەتتە مېۋە دېگەن نېمە؟ مەن بۇنى بىلىشىمىز كېرەك. بۇنىڭ ئىچىگە نېمە-نېمىنى دەيدۇ؟ ئۆرپ-ئادىتىمىزدە بۇ لۇغەت مەنىسى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئىچىگە مېۋىنىڭ ئىچىگە كىرمەيدىغان، مەسىلەن، مېۋىنىڭ ئىچىگە كىرگۈزۈۋاتقان نەرسىنىڭ ئىچىگە، مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە شوخلا ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە نەرسىنىڭ ئۆزىنى مېۋىنىڭ ئىچىگە كىرگۈزۈۋاتىدۇ. مەسىلەن، باشقا يەرنىڭ ئۆزىدە مېۋىدەكلا يەيدىغۇ، مەسىلەن، شوخلىنىڭ ئۆزىنى ھەممىسى كالاسىكنىڭ شۇ شاپتۇل قوغۇنى يېگەندەكلا يەيدىغان گەپ ئەمدى. مۇنداق بىر ئىش بار. ئەمما بىزدىكى ئۆرپ-ئادەتتە ئۇ شوخلا بىر نەرسىگە مېۋىنىڭ ئىچىگە كىرگۈزمەيدۇ. شۇنىڭدەك بىزنىڭكى ئۆرپ-ئادەتتە مېۋە-چېۋىنىڭكى ئىچىگە، مانا ئانار، ھازىرقى دېگىنىمىزدەك ئۈزۈم دېگەن نەرسىنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇنى كىرگۈزىدۇ. بۇ يەردە ئۆرپ-ئادەت دېيىلىۋاتقان گەپ. شۇڭا بىر ئادەم ئەگەر مۇشۇ پاكىھە يېمەيمەن دەپ ئەرەبچە قەسەم قىلغان بولسا، ئۇ ئادەم ئۆزى يا ئۈزۈم ياكى ئانار يەپ قالسا قانداق بولىدۇ؟ دېسە، زادى قالغان مېۋىنى يېسە ئىتتىپاق. دېسە، شۇڭا بۇ ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىدا ئىختىلاپ باركەن. بەزىلەر ياق، بۇ پاكىھەنىڭ ئىچىگە كىرمەيدۇ. كىرمىگەندىن كېيىن ئۇنى يېسە قەسەم بۇزۇلمايدۇ، دەيدۇ. ياق، بەزىلەر ياق، بۇزۇلۇپ كېتىدۇ، دەيدىغان شۇ گەپ. ئەمدى، خوش، بۇ لەپزى خەپىي دېگەنلىكنى نېمە قىلدۇق؟ يۇقىرىدا ئۇقتۇق. ئۇققاندىن كېيىن ئەمدى بۇنىڭغا بېرىلىدىغان ھۆكۈم نېمە؟ بۇنىڭكى، يەنى خەپىينىڭكى ھۆكمى ۋە خەپىينىڭكى ھۆكمى تەلەپ قىلىشنىڭكى ۋاجىپ بولۇشىدۇر. ھەتتاكى يوقىغاي شۇ لەپزىدىن نېمە؟ خەپا. يەنى مەخپىيەتلىك تۈگىگەن قەدەر، يوقىغان قەدەر تەلەپ قىلىش نېمە بولىدۇ؟ ۋاجىپ بولىدۇ. يەنى خەپىينىڭ ھۆكمى نېمە؟ يەنى خەپىينىڭ ئۆزى ئايدا زاھىر. ئۇ چاغ نەس بار، ئۇ، مەسىلەن، زىنانى نېمىسى ئۇقتۇق. ئەمما ئۇ ھېلىقى لۇتى دېگەن گەپنىڭكى ئۆزىنى، مانا، سارىخنىڭ ئىزىگە يانچۇقچى ۋە قەبرە كولاپ ئوغرىلايدىغان ئوغرى. بۇنى زادى كىرەمدۇ، كىرمەمدۇ دەپ بۇنى قىلىش ئۈچۈن جەزمەن بىز بۇنى ئىزدىنىمىز. ئىزدىنىپ، مانا، ئەرەبچە نېمىدە، كىتابلاردا بۇنى دەمدۇ، دېمەمدۇ، ئۇنىڭدىن كېيىن قۇرئانى كەرىمدە ياكى بولمايدۇ، ھەدىس رەسۇلۇللادا ياكى سەلەپلەرنىڭ بىرەر بىر كىتابلىرىدا بارمۇ؟ بۇنى كىرگۈزۈپتۇ، كىرگۈزمەپتۇمۇ دەپ، ئاندىن كېيىن نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ھۆكۈمچۇ قىلىمىز. ئەگەر ئۇنىڭكى بولمىسا كىرمەيدۇ دەيمىز، كىردى دېگەن بولسا، ئۇ چاغدا نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى كىرگۈزۈپچۇ قىلىمىز. شۇڭا بىر ئادەم مۇشۇنداق گەپ قىلغان بولسا، شۇ گەپنىڭ ئۆزى نېمە ئىشلىتىدۇ؟ بۇنى ئۇقۇۋېتىپ، ئاندىن كېيىن ما گەپلەر بار، مەن ئىللەت ئوخشايدۇ. ئۇنداق بولغاندا بۇ نەرسە، ما نەرسە كىرەمدۇ، كىرمەمدۇ دەپ بىز بۇنى ئىزدىنىپ، ئاخىرىدا ئاپىرىپ، مۇشۇنداق بولۇپ خەپىي بۇ دەپ ئاپىرىپلا، ياكى زاھىر نەس دەپ ئاپىرىپ ھۆكۈم قىلىشقا بولمايدۇ. بۇنى ئالدى بىلەن ئۇنى ئىچىگە كىرىپ ھۆكۈم قىلىش يا بولىدۇ بولمايدۇ، رەسمىي ئىزدىنىپ تەتقىقچۇ قىلىشىمىز كېرەك. رەسمىي مانا بۇنى ھەرىكەت قىلىشىمىز كېرەك. ئاندىن كېيىنچۇ بۇ ۋاجىپ، ئۇنىڭ ھۆكۈمچۇ قىلىمىز. ئەمما مۇشكىل دېگەن نېمە؟ مۇشكىل. ئۇ مۇشكىل ئاندا بىر لەپزدۇركى، زىيادە بولدى. ئۇ مۇشكىل مەخپىيلىككە، خەپىينىڭ ئۈستىدىكى مەخپىيلىككە زىيادە بولدى. ئاۋۇ مەنى كىرەمدۇ، كىرمەمدۇ دېگەننىڭ ئۈستىگە تېخى يەنە بىر نەرسە كىرىپ، تېخىمۇ ئۇنى نېمە قىلىۋەتتى، ئۇنى مەخپىيلەشتۈرۈۋەتتى. مانا مەخپىينىڭ ئۈستىگە يەنە بىر مەخپىيلىك مۇنداق بولغان بولسا، خاپا، تېخىمۇ زىيادە بولۇپ كەتكەن بولسا، بۇ مۇشكىل دەيمىز. ئاندىن ئەمدى ھېچ بولمىدى دېگەندە، ئۇنىڭغا، بۇنىڭغا مۇراجىئەت قىلىپ ئوقۇيمىز ئەمدى. ئۇ يەرنى تەكشۈرۈپ، بۇ يەردە قىلىپ، ھەدىس يەنە بارمۇ يا، ئەرەب تىلىدا مۇنداق بارمۇ، ئۆرپ-ئادەت دەمدۇ، دېمەمدۇ دەپ. مانىدىچۇ، ئۇنىڭ ئۈستىگە يەنە بىر نەرسە ئەكېلىش ئارقىلىق تېخىمۇ ئۇقۇلۇنمىغاندىن كېيىن بۇ مۇشكىل دەيمىز. گوياكى بۇ لەپزى بىر نېمەسىنىڭكى مەخپىي بولدى، ئۇ نەرسە ئاڭلىغان، ئاڭلىغۇچىغا بۇ نەرسىنىڭكى ھەقىقىتىنىڭكى كىرىشى. مانا شۇ نەرسىنىڭكى ھەقىقىتى نېمىگە، ھېلىقى ئاڭلىغۇچىغا مەخپىي بولغاندىن كېيىن. مانا كىردى، مانا بۇ نەرسە ئۇنىڭكى ئوخشاشلىرى كىرىپ قالدى. ۋە ئۇنىڭكى مىسىللىرىغىچۇ كىرىپ قالدى. ئەمدى خەپىينىڭكى ئۈستىگە تېخىمۇ بىر نەرسە بولۇپ، تېخىمۇ چىرماش، ئاشۇنداق باغلىنىپ قالغاندىن كېيىن، گويا بۇ مەخپىي بولغاندىن كېيىن، مۇشكىل بولغان نەرسىنى بىر ئەكەلگەن ئۆزى نېمە دېگەن گەپ بولىدۇ؟ ئۇنداق بولغاندىن كېيىن، ھە، ما نەرسىنىڭ ئۆزى، خەپىينىڭكى ئوخشاشلىرى ۋە مىساللىرىنىڭ ئۈستىگە كىرىشتە، بۇ نېمە باركەن؟ بۇنىڭدا بۇ مۈشكۈللۈك باركەن. بۇنىڭ ھەققىدە كىرەمدۇ، كىرمەمدۇ دېگەنلىكچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن يۇقىرىدا دېگەندەك مېنى ئاشۇ نېمە بولدى ئەنە، تۆۋەندە كېلىدۇ مىسالنىڭ ئۆزى. بۇچۇ ئاشۇنداقچۇ بولدى. يەنى خەپىي دېگەن گەپنىڭ ئۆزى مانا ئانىڭدا ھېلىقى لۇتى، زىنانىڭ ئىچى، زانىنىڭ ئىچىگە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ مەن تەررار بىلەن نابباشنىڭ ئۆزى سارىنىڭ ئىچىگە كىرەمدۇ، كىرمەمدۇ؟ بۇ بىر خەپىي بولدى. ئۇنىڭدىكى تېخىمۇ ئۇنىڭدىن يەنە بىر نەرسە بولۇپ قالدى ئەمدى. بۇنى ئىچىگە كىرگۈزمۇ، كىرمەيمىزمۇ دەپ، ئۇ چاغدا بۇ ئوغرىنىڭ ھېلىقى نەرسىنىڭ ھەقىقىتى ما ئاڭلىغان ئادەمنىڭ ئۆزىگە تېخىمۇ مۈشكۈل بولىدىغان گەپ. ۋو كىرەمدۇ، بۇنى ئوخشاش كىرمەمدۇ دەپ، مۇشۇنداق بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مۈشكۈل دەيمىز. ھەتتاكى يېتىلمەيدۇ مۇرادقا. يەنى ئاش گەپنى دېيىشتىكى، ھېلىقى گەپ قىلغان ئادەمنىڭكى مەقسىتىگە يېتىلمەيدۇ، مەگەر تەلەپ بىلەن يېتىلىدۇ. خەپىينى تەلەپ قىلىمىز يا، ئۇنىڭ بىلەن يېتىمىز. ئاندىن كېيىن ئۇنى يېتىپ، ئۇنى تەلەپ قىلىپ، ئاشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن ئۇنىڭكى تەئەممۇل قىلىش بىلەن. ئاندىن كېيىن رەسمىي ئىنچىكىلىك تەكشۈرۈش بىلەن. مانا تەلەپ قىلىپ مۇنداق ئۇقۇپ قويۇش ئەمەس. ئۇنىڭكى قانداق قىلىمىز؟ رەسمىي ئۇنى رەسمىي تەئەممۇل، ئەقىل، تەپەككۇر، مۇشۇ ھەرىكەتنىڭ ئۆزىنى، ئەمگەكنىڭ ئۆزىنى، ئەقلىي ئەمگەكنى ھەممىنى ئىشقا سېلىپ، ئاندىن كېيىن رەسمىي ئىنچىكىلىكلا تەتقىق قىلىش ئاندىن كېيىنچۇ بولىدۇ. ھەتتاكى ئايرىلغاي ئۇ ئۆزىنىڭكى ئوخشاشلىرىدىن. ئۆزىنىڭكى ئوخشاشلىرىدىن ئايرىلغان يا ماما ئوخشىشىپ قالسا، مېنى ئايرىلىدىغان يېرى قاۋۇ ئوخشىمايدىغان دېگەن مۇشتاق نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بولىدۇ. بۇ مۈشكۈللۈك بېرىدىغان نېمە؟ ھۆكۈم. مانا مۈشكۈل بىر لەپسى كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز رەسمىي ئۇنى تەلەپ قىلىمىز، كىرەمدۇ، كىرمەمدۇ دەپ. ئۇنىڭكى رەسمىي تەكشۈرىمىز، تەتقىق قىلىمىز. زادى مۇشۇنىڭ ئىچىگە بىرەر پارچە كىرەمدۇ، كىرمەمدۇ دەپ، ئاندىن كېيىن ھۆكۈمچۇ قىلىمىز. مۇنداق ئاپىرىپلا مۇنداقچۇ قىلغىلى بولمايدۇ دەيدۇ. ئەمدى مۈشكۈلنىڭكى ھۆكۈمى قانداق؟ مانا مۈشكۈل كەلسەك، مۈشكۈلنىڭكى مىسالى ۋە مۈشكۈلنىڭكى نەزىرى ئەھكامدا. يەنى ئەھكام مەسىلىلەرنىڭ ئۆزىدە بىر ئادەم مۇنداق قەسەم قىپتۇ. لا يەئتەدىمۇ دەپتۇ. مەن ئىدام يېمەيمەن دەپتۇ. ئەمدى ئىدام دەيدىغان بىر تەلەپپۇز بار ئەرەبچە تىلدا. ئىدام دېگەن نېمە؟ مەسىلەن، سەي يېمەيمەن دېگەن گەپ. يەنى مۇنداقچە سەي بىلەن ئۇششاق-چۈششەك نەرسە، ياغلىق قورۇپ قالغان نەرسىنىڭ ئۆزىنى ئىدام دەيدۇ. ھەم ئىدامنىڭكى شەكلى ھەر خىل بولىدىكەن. بىزنىڭكى، مەسىلەن، قورۇما دېگەن گەپ بار ئەمدى. قورۇما دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ قورۇمىنىڭ تۈرى جىق. ئۇنىڭدا سەي، كۆكتات، ياغ، گۆش، ھەر خىل ھازىر تېخىمۇ تۈرى جىق بولۇپ كەتتى. ئەمدى ئىدام يېمەيمەن دەپتۇ. ئىدام يېمەيمەن دېگەندىن كېيىن، جەزمەن بۇ ئىدام نېمىدۇر؟ زاھىردۇر، سىركە ۋە دىپسىدا. ياغدا. بۇ چاغنىڭ ئۆزىدە، سىركە بىلەن ياغ ئارىلاشقان نەرسە مەن نېمە قىلمايمەن؟ يېمەيمەن. قورۇمىنى يېمەيمەن دېگەن گەپ. بۇ زادى ئۆرپ-ئادەت شۇنىچۇ ئىشلىتىلىدۇ. ئەمدى بۇ مۈشكۈلدۇر، گۆشتە، تۇخۇمدا، پەينىردە. بۇ نېمە ئۇ؟ مۈشكۈل. ئەمدى ئىدامنىڭ ئىچىگە مۇشۇ ھېلىقى گۆش، تۇخۇم، پەينىر كىرەمدۇ، كىرمەمدۇ؟ مانا بۇ يەردە مەن ئىدام يېمەيمەن، ۋاللاھى دەپ قەسەم قىلغان بولسا، زادى ئاچچىق چۈچۈك، شۇنىڭدەك مۇشۇنداق ياغ، مۇشۇنداق نەرسە يەپ قالغان بولسا، قەسەم بۇزۇلۇپ كېتىدۇ. ئەمما بۇ ئادەمنىڭكى گۆش ئارىلاشتۇرۇلغان، تۇخۇم ئارىلاشتۇرۇلغان، شۇنىڭدەك پەينىر ئارىلاشتۇرۇلغان بىر نەرسە يەپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ئەرەبلەرنىڭ نېمىسى بۇ. بۇ قەسەم بۇزۇلامدۇ، بۇزۇلمامدۇ، بۇ مۈشكۈل. مۈشكۈل قىلغان بولغاندىكىن بۇ مەسىلە ئۈستىدە ئۆلىمالار ئايرىيالمىغان گەپ. بۇ يەردە ئايرىيالماي، ھەتتاكى تەلەپ قىلىنىدۇ. ئىدامنىڭكى مەنىسى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىنىدۇ. ئىدام دېگەننى، مانا ئەرەب تىلىنىڭكى، ئەرەب جىق بىر مىللەت، جىق دۆلەت بولۇپ كەتتى، پارچە-پارچە. مەسىلەن، ما دۆلەتنىڭ ئۆزىدە ئىدامنى ما خىلدىكى نەرسىنى ياسىغان بولسا، ئەتكەن بولسا، بۇنى ئىدام دەيدىغان. يەنە بىر يەردىكى يەنە بىر دەيدىغان، يەنە بىر دۆلەتتىكى يەنە بىر دەيدىغان ياكى 100 يىلنىڭ ئالدىدا مانا مانداق دەيدىغان ئاشتاق بىر نېمە بار، ئادەت بار. ئۇنداق بولغاندىكىن، ما ئادەم قايسى دۆلەتتە تۇرۇۋاتتى، قايسى مەھەللىدە، قەيەردە، قايسى ۋاقىتتا دەپ، ئانا بۇنى تەكشۈرۈپ، ئۇنداق بولسا شۇ ئادەم شۇ ۋاقىتتا ئۆزى چوڭ بولۇپ، شۇ يەردە چوڭ بولغاندىكىن، شۇ يەردە ئىدامنى دەپ قىلىۋاتتى. نېمە دەپ ئىشلىتىدى دەپ، ئاندىكى بۇنى تەكشۈرۈپ، ئاندىكى ھۆكۈمچۇ قىلىدىغان گەپ. ئاپىرىپلا، ۋاي، مۇنداق دەپچۇ قىلىشقا بولمايدۇ. ئاندىن كېيىن چوڭقۇر ئويلىنىدۇ بۇ ئادەم، شۇنىڭ جەزمەن شۇ مەنە ئايا تېپىلامدۇ گۆشتە، تۇخۇمدا، شۇ نېمىدە، مانا پەينىردە. ياكى تېپىلمامدۇ؟ بۇنى نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تەكشۈرىدىغان گەپ. ئاندىن كېيىنچۇ ھۆكۈمچۇ چىقىرىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن مۈشكۈلنىكى ئۈستىدە باردۇر مۇجمەل بار. ئەمدى ئەڭ يۇقىرىسى نېمە؟ مۇجمەل. بار، دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى يۇقىرىدا مانا زاھىر بىلەن نەسنىڭكى زىددى بولغان خەپىي بىلەن مۇشكىلنى نېمە قىلدۇق؟ ئۇقتۇق. ھازىر ئەمدى نېمىگە كەلدۇق؟ ھازىر ئەمدى مۇجمەل بىلەن نېمىگە؟ مۇتەشابىھقا نېمە قىلدۇق؟ مانا بۇنىچۇ كەلدۇق. يەنى نېمە بىلەن؟ مۇپەسسەر بىلەن مۇھكەمنىڭكى زىددى نېمە دېدۇق؟ مۇجمەل بىلەن مۇتەشابىھ دېدۇق. ھازىر بۇنىڭغىچۇ كەلدۇق. ئەمدى مۇجمەل دېگەن نېمە؟ مۇجمەل ئانداق بىر لەپزىدۇركى، ئېھتىمال كەلتۈرىدۇ بۇ لەپزى بىر قانچە يوللارغا. ۋەجھۇن، جەمئىسى ۋۇجۇھ. يەنى بىر لەپزى باركەن، بۇنىڭكى جىق يوللىرى باركەن. بىردەم ئاۋۇ، ماۋۇ، پۈتۈن مەنىنىڭ ھەممىسىگە نېمىسى باركەن؟ ئېھتىمالى باركەن. شۇ ئېھتىمالى بولغان ئاش لەپزىنىڭكى ئۆزىنى مۇجمەل لەپزى دەيمىز. مانا بىر ھالەتتىكى، مانا ۋاقىپ بولۇنمايدۇ. شۇ لەپزى بىلەن ئىرادە قىلىنغان نەرسىگە نېمە قىلمايدۇ؟ ۋاقىپ بولغىلى بولمايدۇ. يەنى ئۇ ئادەم ما گەپ دېيىشتى، نېمە دېگەندۇ دەپ ئۇققىلى بولمايدۇ. پەقەت بايان قىلىش بىلەن مۇتەكەللىم تەرەپتىن. مۇتەكەللىم تەرەپتىن ئەسلى مەن ما گەپنى بىر قانچە ئېھتىمال بار، لېكىن شۇنىڭ ئىچىدىن مەن مانى ئىرادە قىلدىم، ما مەنىنى ئىرادە قىلدىم دەپ مۇتەكەللىم ئۆزى بىۋاسىتە دېسە، ئاندىن كېيىن ئۇ چاغدا بۇ مۇشكىلچۇ يوقايدۇ. بولمىسا نېمە قىلمايدۇ؟ يوقىمايدۇ. مانا ئۇ ئۇچارنىڭ ئۆزىدە ئەمدى ئۇنى بايان قىلىپ بەرگەندىكى مۇتەكەللىم مۇپەسسەر بولىدىغۇ ئەمدى يۇقىرىدا دېگىنىمىزدەك. مۇپەسسەر بولۇشتىكى ئالدىدا مۇجمەل دەپ ئاتايدىكەنمىز. ئەمدى بۇنىڭ مىسالى شەرئىي ئەھكام مەسىلىسى مۇنداق. ئاللا تائالانىڭكى ھەررەمە رىبا دېگەن نېمىدۇر؟ سۆزىدۇر. مانا ئاللا تائالا رىبانى ھارام قىلدى دېدۇق. زادى بۇنىڭكى زاھىرى بىز بىلىمىز ئەمدى. رىبانىڭ ھارام ئىكەنلىكىنى زادى بىلىپ بولدۇق. ئەمما بۇ ھارام رىبانىڭكى نېمە، رىبا دېگەن نېمە لۇغەت مەنىسى؟ زىيادە، ئوشۇق دېگەن گەپ. ئارتۇق دېگەن گەپ بولىدۇ. زىيادە دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدا ئايەتتە زىيادىنى ھارام قىپتۇ ئاللا تائالا دېسە، نېمە زىيادە ئەمدى؟ بۇ يەردە ئېلىم سېتىم زىيادە دېگەن گەپ بولىدۇ ئەسلى. ھەررەمەل رىبا ۋە ئەھەللەل بەيئە ۋە ھەررەمە رىبا دېگەن ئىكەن. ئەمدى جەزمەن چۈشەنچ رىبادىن ئۇ نېمىدۇر؟ زىيادىدىن مۇتلەقتۇر. يەنى نېمە دېگەن گەپ؟ ئاللا رىبانى ھارام قىلدى دېگەن گەپ مۇتلەق زىيادە بولغان نەرسىنىڭ ئۆزىنى ھارام قىلدى دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە قىلىنمايدۇ؟ بۇ يەردە ئىرادە قىلىنمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەمگە زىيادە بولغان نەرسىنىڭ ھەممىسى ھارام، قەتئىي بولمايدۇ دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆيدە تۇرغان ئۆي، پۇل ھەتتاكى دەيدۇ. ئۇنىڭدىن باشقا ئۆي ئەشيالىرى دېگەنلىدەك ھەممە نەرسە ئەگەر زىيادە بولۇپ قالسا، بۇ ھارام دېگەنچۇ گەپ بولۇپ قالىدۇ بۇنىڭدىن. بۇ بولۇپ قالىدۇ. لېكىن بۇ يەردە نېمە قىلمايدۇ؟ بۇنى ئىرادە قىلىنمايدۇ. ئىرادە قىلماي، بەلكى ئۇ يەردىكى مۇراد نېمىدۇر؟ رىبادىن مۇراد. يەنى زىيادە خالىيدۇر ئىۋەزدىن. بەيئى مۇقەددەراتىل مۇتەجانىستە. يەنى ئوخشايدىغان، ئۆلچەپ بەكىتىلگەن ئاشۇنداق نەرسىنى ئېلىم سېتىم مەنىسىنىڭ ئۆزىدە شۇنىڭدىن بىر تېگىشتۈرۈلگەن نەرسىدىن خالىي بولغان زىيادە. يەنى ئېلىم سېتىم دېگەن گەپ. ئېلىم سېتىمنىڭكى ئۆزىدە قانداق بولىدۇ؟ مانا ئالدى، مانا ساتتى، تىجارەت مەسىلىسى ئۆزىدە. بۇنىڭكى قارشىلىقىدا ھېچقانداق بىر نەرسە يوق نەرسە بولىدۇ، بۇ زىيادە بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ رىبا. بۇنى دېمەكچى ئەمدى. چۈنكى ئاخىرىدا بېشىدا بەيئە دېگەن بولغاندىن كېيىن، يەنى بەيئىنى ھارام قىلدى، رىبانى دېگەن بەيئىنىڭكى ئىچىدىكى ئېلىم سېتىمدىن ئىبارەت بولغان شۇ نەرسىنىڭ ئىچىدىكى ئۇنىڭكى قارشىلىقى يوق. يەنى ئۇنىڭ قارشىلىقى يوق بىر نەرسە ئوشۇقتا بىر نەرسە بولۇپ قالغان بولسا، نېمە ئۇ؟ پۇل. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى ھارام دېگەنچۇ گەپ بولدى. بۇ يەردە ئەسلى ئايەتنىڭ نېمىسى، قەيرىسى بۇنى بىلدۈرىدۇ. يەنى بۇ چاغنىڭ ئۆزىدە ئومۇمىي زىيادە ئەمەس، يەنى ما زىيادە. ئۇنداق بولغاندىكىن رىبا دېگەن گەپ بولىدىكەن، مۇشۇ ئېلىم سېتىمنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ما نەرسىنىڭ باھاسى مانچە پۇل. مانچە پۇل بولغاندىكىن، دېمەك، مانچە پۇللۇق نەرسە قىممەت. ئانىڭكى قىممىتى شۇ. ئۇنداق بولغاندىكىن 10 سوملۇق بولغاندىكىن 10 سومنىڭكى ئاشۇ، ما 10 سوم سان، ما نەرسە قىممىتى ئوخشاش دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ نەرسىنى ئاپىرىپ بۇ ئادەم، شۇ 10 سوملۇق نەرسىنى ئاپىرىپ، بۇ باھادىمۇ شۇ، ھەممىسى شۇ قىممەت، نېمىدە ھەممىسى ئوخشاش. بۇنى ئاپىرىپ ئاندىن كېيىن قانداق قىلىدىغان گەپ؟ بۇنى 12، 13 دەپ ياكى 15 دەپ سېتىشنىڭ ئۆزى بۇ يەردە نېمە بولىدۇ؟ رىبا. شۇڭا ما ئېلىم سېتىپ تىجارەتنىڭ ئۆزىدە پايدا زىيان بار. ئۇ پايدا زىيان نېمە؟ مانا مانىدىن ئالىمەن دەيدۇ، بۇ ئادەم ئالىمەن دەيدۇ. مالنى قارشىلىقىدا ئادەم يەنە مەن مانى قالسام مانداق قىلىپ ئالىمەن ياكى مەنپەئەتىمگە بۇ شۇ يېتىدۇ، بۇ شۇ پۇلغا يارايدۇ دەيدۇ. ئاندىن بۇ ئادەم يەنە پايدا ئالىدۇ، ئۇ ئالغاندىن كېيىن، بۇنىڭكى پايدىنىڭ مەسىلىسىنىڭكى ئۆزىدە، بۇ ئەمما ئانىڭ قارشىلىقى ئەمەس، مالنىڭ قىممىتى شۇنچىلىك، 15 گۇي يەتتى دەپ، ئاندىن كېيىن بۇ ئادەم، ھە، 15 گۇي ئالسام بولىدۇ دەيدىغان گەپ. ئەمما يەنە بىر پۇل بار، ئوپئوچۇق. ئۇ قاۋۇ، مەسىلەن، مانا 100 كوي بېرىمەن، 100 كوينىڭ ئۆزىگە بېرىپ تۇرىمەن سىزگە، مانا كۈنلۈككە مانچە پۇل ياكى ئاي توشقاندا 100 كويغا 10 كوي قوشۇپ بېرىسىز، يەنى جازانى. دېسە، مۇشۇ 10 كوينىڭ ئۆزى، بۇ ئۇنىڭكى قارشىلىقىدا، يەنى ئالغان ۋاقتىمىزدا ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ 100 كوينى ئۆزى ئەينەن ئېلىپ، ما 10 كوينىڭكى ئۆزى، 100 كوي بولغان نەرسە بىر نەرسە قوشۇپ بەرسە، ئانى تىجارەت قىلىپ مۇنداق بەر دەپ قارشى دەيمىز. ئۇنىڭكى قارشىلىقى ھېچنېمە يوق. ھېچنېمە يوق بولغاندىن بولدى ئۇ. مەن ئېلىم سېتىمدىن ئىبارەت بولغان نەرسە ئۆزىدە ئۇنىڭكى قارشىلىقى ھېچقانداق يوق. خالىي نەرسىنىڭ باراۋىرىدىكى نېمە ئۇ؟ زىيادە. مۇشۇ ئۆسۈمنى قاراپ باقايلى، پائىز ئۆسۈم دېگەننى، جازانى دېگەننىڭ ھەممىسى مۇشۇ. تېخى ئۇ ئادەم مانا ئاشۇنىڭدا ئۆزىنىڭ ئەسلى پۇلىنى ئالىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئالغاندىن كېيىن مانچە ۋاقىت ئۆتتى. 2 ئاي، 3 ئاي، 5 ئاي، 10 ئاي، 1 يىل، 10 يىل ئۆتتى. ئۇنداق ھېسابلاپ، شۇنى قارشى ئۆتۈپ كەتكەن، بۇنى قارشى ئاندىن، ئادەم بۇنىڭدا ئالغان ۋاقتىدا بۇنىڭكى قارشى ھېچقانداق بىر نەرسە بەرمىدى. يوق. مانا ئاشۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئۆسۈم دەيمىز. ئەمدى بۇ مۇراد ئەمدى بۇ يەردە. ئەمدى لەپزى دالالەت يوق. مانا ئۇ لەپزى ئۈچۈن مۇشۇنىڭغا نېمە يوق؟ دالالەتچۇ يوق. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا بەيئىنى ھالال قىلدى، رىبانى ھارام قىلدى دېگەن گەپ، بۇ رىبانىڭ ئۆزىنى مۇشۇ مەنىنى بىلدۈرىدىغان گەپ بۇ يەردە ئوپئوچۇقچۇ يوق. مۇنداق قاراپ بىلگىلىچۇ بولمايدۇ. لېكىن يېتىلمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇرادقا، شۇ رىبادىن بولغان مۇرادقا تەئەممۇل بىلەن نېمە قىلمايدۇ؟ يېتىلمەيدۇ. تەئەممۇل بىلەن مۇنداق ئويلىنىپ باقىپ، بۇ نېمە دەپ دېگىلى بولمايدۇ. ئاندىن كېيىن يەنە مۇجمەلنىڭكى، نېمە قىلمايدۇ؟ يېتىلگىلى بولمايدۇ. يېتىلگىلى بولماي، ئاندىن كېيىن بۇ رىبانىڭكى ئۆزىنى نېمە قىلىپ بەردى ئاندىن كېيىن؟ شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىبانىڭكى نېمە ئىكەنلىكىنى رەسمىي شافىي بىر دەرىجىدە بۇنى بايان قىلماي ۋاپات بولۇپ كەتكەن دېگەن مەزمۇنچۇ ھەدىسى بار. بۇ يەردە رىبانىڭكى ئۆزى قانداق بولىدۇ؟ رىبانىڭكى ئۆزى نېمە بولىدۇ دېگەنلىكتە رىبا ئىككى. بىرسى رىبائى نەسى. يەنە بىرسى رىبا نېمە؟ زىيادەت. زادى رىبانىڭكى زىيادىتى ھەممە ئادەم ئۆلىمانىڭ ئىتتىپاق. يەنى 1 كىلونى 2 كىلو ياكى 1 كىلو نەرسىنى 1 كىلو 100 گرام ياكى 5 گرام نەرسىگە ئانى تېگىشتۈرۈشنىڭ ئۆزى، چۈنكى 100 گرام، 5 گرام دېگەن نەرسە، ئا نەرسە ئوشۇق بولدى. بۇنىڭ ھەممىسى زادى. ئۇ نېمە ئۇ؟ بۇ ھارام. بۇنى ھېچقانداق بىر نەرسىچۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى دۇرۇس دېمەيدۇ. ئەمما رىباي نەسىيە دەيدىغان بىر نېمە بار؟ رىبا بار، ئۇنىڭكى نېمىسى ئۇ؟ كېچىكتۈرۈش ئارقىلىق كېلىدىغان بىر رىبا. ئۇ قاۋۇل كېچىكتۈرۈش ئارقىلىقكى، يەنى ئۇ ئادەم ئا پۇلنى ۋاقتى كېچىكتۈرۈپ، يەنى ھازىر مەن پۇلنى مەن، ما پۇلنى ھازىر بېرىمەن، بەرگەندىن كېيىن بىر ئايدىن كېيىن بەرسە دەپ ئۇنى كېچىكتۈردى. شۇنىڭكى قارشىلىقىغا كېلىدىغان بىر نېمە بار؟ رىبا بار. ھازىر پۈتۈن ھازىر ئېقىۋاتقان. ھازىر ئەمدى، مەسىلەن، 1 كىلونى 2 كىلو، 2 كىلو، 3 كىلو بولىدىغان ئۇنداق نەرسە يوق ئاساسىي جەھەتتىن. ئەگەر جىنسى ئوخشىشىپ كەتسە، ئۇ چاغىڭىزدا ئەينى بولۇۋېرىدۇ. شۇڭا رىبانى كەلتۈرۈپ چىقىرىدىغان ئىللەت ۋە سەۋەب نېمە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپ بار. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى مۇشۇ ھەدىسىدا رىبانىڭكى ئۆزىنى، ما نەرسە رىبا بولىدۇ دېگەن نەرسىنىڭ ئۆزىدە ئالتە نەرسە بار. ئالتە نەرسە بولغاندىن كېيىن شۇ ئالتە نەرسىنىڭ ئۆزىنى بۇ يەردە رىبا، مۇشۇنىڭدا ئېلىپ ساتساڭلار، مۇشۇنداق قىلساڭلار زىيادە بولسا، مۇشۇنداق رىبا دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن رىبا بۇنىڭدىن باشقا نەرسە شۇ. شۇڭا بەزى ئالىملار، يەنە باشقا، بەزى كىشىلەرنىڭ ئۆزى مۇشۇ ئالتە نەرسە رىبا بولۇپ، باشقا نەرسە بولمايدۇ. ھەتتا ئاشۇ ھېلىقى، ئالتۇن بىلەن كۈمۈشتىن دەۋردە پەيغەمبەر شۇنداق دېگەن، شۇ پۇلدا رىبا بولىدۇ، ھازىرقى، مەسىلەن، قەغەز پۇلدا بولمايدۇ دەيدىغان مۇشۇنداق ئەقىلسىز، يەنى مۇنداق بىر ئادەملەرچۇ بار. شۇ بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە قالغان نەرسە كەلگەن ۋاقىت ئۆزىدە، شۇڭا بۇ قايسى بولدى پەيغەمبەر ئوپئوچۇق بىر شەرىئەت تەرەپتىن بۇ نامايان بولمىغاندىكىن، پەقەت پەيغەمبەر ئالتە دانە دەيدۇ. بۇنى قاراپ ئاندىن كېيىن ئالتە دانىسى ئۆزىنى تەتقىق قىلىدۇ بۇ ئالىملار. زادى بۇنى رىبا دەپ كەلتۈرگەن نەرسە جىنسىمۇ ياكى كەيلىمۇ ياكى جىڭمۇ ياكى سەمەنىمۇ، يا پۇللۇق نەرسىمۇ؟ بۇ يەردە ئۈچ. بىرسى پۇللۇق بولۇش، يەنە بىرسى جىڭلىنىش، يەنە بىرسى، كىلو جىڭلىنىش، يەنە بىرسى جىنس دەيدىغان ئوخشاشلىق. مۇشۇ ئۈچ نەرسىنىڭكى قايسى دېگەنلىرىنىڭ ئوتتۇرىسىدا شۇڭا ئىختىلاپ بار. بەزىلەرلىرى، مانا، ئاساسەن بۇنى جىنسىيەت ۋە سەمەنىيەت ئاساس قىلىمىز دەيدۇ. بەزىلەرلىرى، مىقدارىيەت، يەنى كەمچەننى ئاساس قىلىمىز، جىنسى بىلەن بىللە بولۇش بولغان نەرسە بولسا، ئاندىن كېيىن رىبا بولىدۇ دەپ، مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا بەلگىلەيدۇ. شۇڭا بۇنداق ئىختىلاپ بولۇشىنىڭ سەۋەبى شۇ. چۈنكى بۇنى رەسمىي شاپىي بىر شەكىلدە مۇتەكەللىم بولغان، يەنى ئاللا تائالا رىبانى ھارام قىلدى دېگەن بولسىمۇ، مانا ئاللا تائالا تەرەپتىن ئەمەس، ئاللا شەرىئەتنىڭ يەنە بىر ئېگىز پەيغەمبىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالامدا بۇ توغرىدا ئوپئوچۇق نېمىچۇ يوق. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بولۇپ قالغاندىن كېيىن ئۆلىمالىرىمىز رىبانى كەلتۈرۈپ چىقىدىغان ئامىللار ۋە ئىللەتلەرنىڭكى ئۆزىدە ئىختىلاپچۇ بار. ئاندىن كېيىن، ثم فوق المجمل في الخفاء المتشابه. ئاندىن كېيىن مۇجمەلنىڭكى، ئەمدى بىز ئەمدى بۇ يەردە مۇجمەلنى ئۇقۇۋالدۇق. مۇجمەلنى ئۇقتۇق. ئۇنىڭدىن كېيىن ھازىر نېمە قالدى؟ مانا مۇجمەلنىڭكى زىددى نېمىتى؟ مۇپەسسەرتى. مۇپەسسەر. ئاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن مۇتەكەللىم ئۆزى بايان قىلغاندىن كېيىن ئاندىن مۇپەسسەر بولىدۇ. شۇنداقمۇ؟ مۇپەسسەر بولىدۇ. بايان قىلمىغان ۋاقىت ئۆزىدە نېمە بولىدىكەن؟ مۇجمەل بولىدىكەن. ئاندىن كېيىن مۇجمەلنىڭكى ئۈستىدە، مەخپىيلىكتە، باردۇر، نېمە بار؟ مۇتەشابىھ بار. مانا مۇتەشابىھ مۇجمەلدىن ئۈستىدە ناھايىتى چېكىشلىك، بىر بىز ئوخشىشىپ كەتتى، ئۇقۇلمايدىغان بىر دەرىجىدە. ئەمما، مۇجمەلنىڭ ئۆزى مۇتەكەللىم شۇنداق دەپ بەرسە، ئۇ چاغ ئاشكارا بولۇپ كېتىدىغان گەپ. ئۇنىڭ ئەڭ يۇقىرىسى نېمە ئىكەن؟ مۇتەشابىھ بولغان لەپز ئىكەن. مۇتەشابىھ دېگەن نېمە؟ مۇتەشابىھ دېگەن، مانا، بۇ يەردە تەرىپ قىلماپتۇ. بىر-بىرسى ئوخشىشىپ كېتىدۇ. ئامىدۇ، مامىدۇ، ئۇمىدۇ، ئاشتاقچۇ قېلىپ قالىدۇ ئەمدى. چۈنكى بۇنى ھېچقانداق بىر دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇنى نېمە قىلمايدۇ، ئۇنى دەپ بەرمەيدۇ بىر يەردە. بۇ ئاشتاق قېلىپ قالغان گەپ. بۇنى ئەمدى ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك، ئۇ دۇنيادا ئاشكارا بولىدۇ. مانا، مۇتەشابىھنىڭكى مىساللىرى، الحروف المقطعات في أوائل السور دەيدۇ. مانا مۇتەشابىھنىڭ مىسالى، سۈرىلەرنىڭكى باش تەرىپىدىكى مۇقەتتە ھۇرۇپلار، يەنى ھۇرۇپى ھىجائىي. ئېلىپ، بە، تە، سە دېگەن، يەنى كېسىلگەن، يەنى كەلىمە ۋە كالامدىن كېسىلىپ، ئايرىم-ئايرىم قىلىپ، ھۇرۇپى ھىجائىي دەيدۇ، يەنى، نېمە؟ ئېلىپ، بە ھەرپلىرى. قۇرئانى كەرىمنىڭ بېشىدىكى ئەلىپ، لام، مىم. مانا ئۈچ ھەرپ. يەنە بىرسى نېمە؟ يەنە ئەلىپ، لام. ھا، مىم. ئەلىپ، لام، مىم، ساد. ھام، ئەين، دەپ. كاف، ھا، يا، ئەين، ساد. مانا مۇشۇ ھەرپلەرنىڭكى ھەممىسىنىڭكى مەنىسىنى، يەنى بۇنى دېۋاتقان ئاللا تائالا، يەنى مۇتەكەللىم دەيدۇ. يا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاللا بۇنىڭغا ھوقۇق بەرگەندىكى، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن نېمە قىلماقلىق بۇنىڭدا؟ مانا بۇ ئەلىپ لام دېگەن ماۋۇ. ياسىن دېگەن ماۋۇ، تاھا دېگەن ماۋۇ، كاف ھا يا ئەين ساد دېگەن ماۋۇ، ھا مىم را دېگەن ماۋۇ دېگەنلىك ھېچقانداق بىر باياندا يا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان بىر ھەدىسى يوق. يوق بولغاندىن كېيىن بىز نېمە دەيمىز بۇنى؟ مۇتەشابىھ. مۇتەشابىھ بولۇپ، شۇڭا ئايەتكە ئاساسەن نېمە دەيمىز؟ كۇللۇن مىن ئىندى رەببىنا. ھەممىسى بىزنىڭ رەببىمىز تەرەپتىن كەلدى. ھەممىسى بىز نېمە قىلىمىز؟ ئىمان ئېيتىمىز. يا ئاللانىڭ سۆزى بۇ دەيمىز. نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ؟ چۈنكى ئىنسان دېگەن شۇنداق بىر ئەخمەق، ئاشتاق نەرسە بولغاندىن كېيىن، سەل، دۆتەرەك. كىچىككىنە ئاللا تائالا بىر ئادەمگە ئەقىل بېرىپ، شۇ بىر نەرسە تەپەككۇر قىلىدىغان، ئويلايدىغان، مۇشۇنداق بىر نەرسە بېرىكلىك. بۇنى بىر ئادەم ئوخشىمايدۇ بىر-بىرسىگە. شۇنىڭ ئىچىدە بەزى ئادەملەر ئاشتاق بولۇپ قالغان بولسا، بۇنىڭ بىلەن ئالدىنىپ، مەن ھەممە نەرسىنى بىلىپ كېتىدىكەنمەن، مەن ئەقىلگە تايىنىپ ئۇقۇپ كەتتىم دەيدىغان مۇشۇنداق بىر نېمە بار، ئادەم بار. مانا مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزى، مانا قۇرئاننى ۋە ھاكازا چۈشۈرمەپ، ھەممىنى چۈشۈرۈپ قىلىپ كېتەمدۇ ياكى بۇنى بىلمەيدىغان يا بارمۇ؟ يەنى دېمەك، ئەقىلنى توغرا، مانا قانداق كۆزنى، قۇلاقنى ئاللا تائالا مانا كۆرگىلى، ئاڭلىغىلى ياراتقاندەك، ئەقلىمىزنىڭكى ئۆزىنى تەپەككۇر قىلالاي، تەپەككۇر قىلىدىغان، ئويلىنىدىغان، تەتقىق قىلغانغا ياراتقان نەرسە. ئۇنداق بولغاندىكىن، ھە، مېنىڭكى ئەقلىم بار دەپ ھەممىسى يۈگۈرۈپ، ئەقىلنى ئاساس قىلامدۇ؟ ياكى ئەقىلنىڭكى بىلالمايدىغان بىر يېرى بارمىكەن، يوقمىكەن دەپ مۇشتاقچۇ دەمدۇ؟ دېيىش ئارقىلىق شۇ قۇرئانى كەرىمدە ھۇرۇپۇل مۇقەتتەئات ۋە ئۇنىڭدىن باشقا، مانا، يەدۇللاھى فەۋقە ئەيدىھىم دەيدىغان مۇتەشابىھ ئايەت دەۋاتقان ئۆلىمالىرىمىزنىڭكى بىر قانچە يەردە نېمىلىرى بار؟ قۇرئاندا ئايەت بار. مانا مۇشۇ ئايەتتە نېمە ئۇ؟ سىناق بۇلارغا. ئەمما قالغىنى ھەممىنى بىلىپ كەتتىم دەيدۇ بۇلار. ئەمما بۇ يەرگە كەلگەندە نېمە ئىش بىلمەيدۇ؟ مۇشۇنداق گەپ. شۇڭا ئەقىل توغرا، ئۇ ئىشلىتىدۇ، ئەقىل ئىشلەتمىسە قەتئىي بولمايدۇ. چۈنكى بىزدىكى ھازىر ئوقۇۋاتقان ئۇسۇل پىقىمۇ ئەقلىي ئىلىم بۇ. ئەقىلنى ئىشلىتىشكە بولغان ئىلىم. ئەمدى ئەقىل دەپ ئۇ چاغدا ھەممە تەرەپنى يا شۇنداق ئېچىۋېتىشنىڭكى ئۆزى توغرىچۇ ئەمەس. بۇ ئەقىل دەپ قىلىۋەرگەن ۋاقتىمىزدا ھەر ئەقىللىق ئىنسانلار دەپ ھازىر دۇنيادا ئېتىراپ قىلىۋاتقان، شۇنىڭ چوكۇنۇۋاتقان ھالەتتە بار. مانا ھازىر پەن تېخنىكا ئانداق قىلدى دەپ قارىغۇلارچە نېمە قىلىپ، ئاشۇ خاتا ھارام بولسۇن، ئاشۇنى چوقۇپ ئەقىل دەۋاتقان گەپ بار. ھەتتا شۇلار بىز ھارام، بۇ سەت نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇلار؟ مەدەنىيەت دەپ تارقىتىۋاتىدۇ. قانداق بولىدۇ يەنە؟ ھەر رەسۋا نەرسىنى تارقىتىۋاتىدۇ. بۇ نېمە؟ ئاش ئەقىللىق ئىنساننىڭ ئىجاد قىلغان نەرسىسى. چۈنكى ئەقىل دېگەن نېمە؟ ئەقىل ئۆزەمنىڭ بولغان، ئۆزەمنىڭ بىلەن يۈرىمەنمۇ، ئانىڭ دەپ بۇنى بېرىمەنمۇ، ئۇنى تۇرىمەنمۇ، ئۆزەمنىڭ ئىشى، مېنىڭ ئەركىنلىكى دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن شۇ ئىنساننى بۇزىدىغان، مانا ئىنساننىڭ تەبىئىي زىت كېلىدىغان ھايۋانغا ئوخشاش نەرسىنىڭكى ئۆزىنىمۇ بۇ مەدەنىيەتلىك دەپ ئەقىل ئاش دەرىجىگە ئاپىرىپ قويىدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا نېمە دەيدۇ؟ ئەقىل قۇرئان بىلەن، يەنى شەرىئەت، يەنى ئەقىل بىلەن قۇرئان بىلەن ھەدىسنىڭ تەھتىدە بولىدۇ. سىز ئەقلىڭىزنى شۇنى، مانا شۇنىڭكى يولى بىلەن، ئاندىن كېيىن مانا ھارام دېگەن بولسا ھارام، دۇرۇس دېگەن شۇ ئارقىلىق ئەقلىڭىزنى ئىشلىتىپ، شۇ ئارقىلىق تەپەككۇر قىلىپ، ئاندىن كېيىن ماڭىسىز دەپ مۇنداق نېمە قىلدۇق؟ ئۇنى ئاللا تائالا مۇشۇنداقچۇ بېرىكلىك ئەمدى. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. ۋاي بىز ئەركىنلىك دېسە ھازىر ئەخمەقلەر بار، ھازىر جار، جار ۋارقىرىغان. ۋاي مۇشۇنداق گويا دىننىڭ گېپىنى قىلسا، ئەقىلنى ئىشلەتمەي تۇتۇۋالغان دەپ. ئاشۇنداق قىلدى، ھەي، سەن ئەقىلنىڭ، سېنىڭ ئەھۋالىڭ شۇ. دىننى دېمەپتىڭ، قۇرئان ھەدىسنى دېمەپتىڭ، سېنىڭ ئەخلاقىڭ، ئەھۋالىڭ شۇكى، سەن شۇنىڭغا ئوخشاش، سەن مانا شۇ ھايۋانغا ئوخشاش ئىشنى قىلىسەن ئەمدى. ئەقلىڭ شۇ يەرگە ئاپاردى. ئاشۇ ئەمدى بۇ. ئەمدى مۇجمەل ۋە مۇتەشابىھنىڭكى ھۆكمى مۇرادنىڭكى مەخپىي ھەق ئىكەنلىكى ئېتىقاد قىلىشتۇر. ئەمدى مۇجمەل مۇتەشابىھنىڭ ھۆكمى، بۇنىڭ بېرىدىغان ھۆكمى نېمە؟ ئەمدى مۇجمەلنىغۇ ئەمدى ئايەدە مۇپەسسىر كەلسە، ئۇ بايان قىلىپ ئۇنى دەيمىز. ئەمدى بۇنىڭغا بېرىدىغان ھۆكۈم ھەم شۇنداق مۇتەشابىھ، شۇنداق ئۇقمايدىغان بولدۇق. بۇنىڭغا قارىغاندا رەسمىي بۇنىڭدا مۇئەييەن بىر مۇراد بار دېگەن ئادەمنىكى بۇ ھەق دەيمىز. ھەتتاكى نېمە؟ بايان ئاشۇ گەپنى دېگەن ئادەمدىن تەرىپىدىن كەلگۈچىلىك. كەلگەن قەدەر ئاشتا بۇ ھەق، بۇنىڭ جەزمەن بىر نەرسە ئىرادە قىل. قاچانكى شۇ دېگەن ئادەمنىڭكى تەرىپىدىن، يەنى ئاشۇنداق كەلگەن بولسا، ئاندىن مۇشۇكەن دەپ شۇ بويىچە نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمەلچۇ قىلىمىز دەيدۇ. يەنى بىزنىڭكى مانا مۇجمەل ۋە مۇشكىل بولغان ۋە مۇتەشابىھ بولغان، مانا مەخپىي بولغان، مانا لەپزىي قۇرئاندا مۇشۇنداق كېلىپ قالغان بولسا، بۇلغا مانا مۇئامىلە قىلىپ، ئۇ قارىتا ھۆكۈم قىلىپ، شۇ بويىچە چۈشىنىدىغان ئۇسۇلىمىز مانا نېمە؟ مانا مۇشۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.